نصيرآباد میں سندھی شاگرد تحريڪ پاران ميرٽ جي لتار فيس ۾ واد ۽ ڪرونا وبا سبب يونيورسٽي جي سالياني فيون معاف نه ڪرڻ خلاف احتجاج ڪيو ويو. سندھی شاگرد تحريڪ جي مرڪزي ميڈيا سيڪريٽري حميد انقلابي عوامي تحريڪ ضلع گمر شداد گور جي صدر محمد رفيع لغاري علي گوهر جتوئي احتجاج گائنچي عادل شيخ آفتاب چانڊي ۽ ٻين جي اڳواڻي ۾ احتجاجي مظاهرو ڪيو ويو. ان جو يونيورسٽين ۾ ماسٽرز توڙي بيچلرز پروگرام لاءِ هر ضلع ۾ سينٽر قائم ڪري انٽري ٽيسٽ ڪرائڻ سان گڏ سندھ جي لا ڪاليجن ۾ 6 مائي سيمسٽر پاليسي ترتيب ڏني وڃي. ان جو سندھ جي هر تعلقي ۾ لائبريريون قائم ڪرڻ ڪاليج ۽ اسڪول سطح تائين سيمسٽر سسٽم آڻڻ سان گڏ فيون معاف ڪيون وڃن.